مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، انچو کہ مروچی بلوچ دود ءُ ربیدگی روچ ءِ درگت ءَ ما اے ہاسیں مراگش ءَ گپ ءُ تران کنگ ءَ ایں، واجہ اسحاق خاموش صاحب مئے گوں ہمراہداری کنگ ءَ ایں، آئی ءِ نیمگ ءَ رویں۔ سر، انچو کہ گپ ءُ تران کنگ ءَ ات ئے تو چو کہ بلوچی شاعری یا ردانک ءَ ابید دگہ بازیں حوالاں تو انچو کہ کنٹریبیوٹ کتہ تئی خدماتاں، آ ادبی ءُ لٹریری پروگرام انچو کہ کراچی ءِ علاوہ مکران ءِ بازیں دمگاں، بلوچستان دگہ بازیں دمگاں شما روئے، اودا کہ استیں آ مراگشاں بہر زورے تو مختلفیں بنگپانی سرا گپ ءُ تران بی۔ تو بنیادی طور ءَ شما چے سرپد بے کہ ادارہ کہ استاں، چونکہ ادارہانی گپ تو پیسرا جا، اے سوال ءَ پدا ما تئی دیما ایر کنیں، تو آ دود ءُ ربیدگ بہ بی یا زبان بہ بی، آہانی دیمروی ءِ واسطہ آہانی کرد کہ استیں چنچو اہمیت ءُ ارزشت داری ءُ ادارہانی بوگ چنچو ضروری ایں یا بلوچ راج ءَ اشانی حوالہ ءَ چے وڑا کار کنگی، شما چے سرپد بے کہ مئے کرا وسائل کم ایں، بلے کار اشانی سرا کنگی انچو کہ تو گپ جت؟ سر، مئے کرا وا اگاں ادارہانی تو گپا جنے، ہما کہ لبزانکی ادارہاں و لنککانی سرا حساب باں۔ دگہ چوشیں پرائیویٹ ادارہ نہیں، نیست انت کہ یک مردمے ءَ کہ استیں، یک گروپے اتکا انویسٹ کتا و آ کہ استیں تئی زبان سرا چیزاں کمرشلائز کنگا ایں اور کہ استیں آئی پروموٹ ہم زبان ءَ کہ کنگا ایں۔ چونکہ دگہ زبانانی مردماں ما گندیں کہ پرائیویٹ گروپس ہستاں کہ آ باقاعدہ انویسٹ کناں، آ کاینت کہ استیں تئی واسطہ، وتی واسطہ فلم جوڑ کناں، وتی دود ربیدگاں ہم پیش داراں، ڈرامہ جوڑ کناں، گانا جوڑ کناں، دگہ بازیں چیز جوڑ کناں، چریشی ءَ چشی آنی زبان کہ استیں دیمرئی کناں۔ آئی یک مزنیں مثالے ما دیست کت کنیں، تئی کشا ہمساہگیں زبانے سندھی ایں کہ آئی تو پرائیویٹس کسے گروپ ہم گندے کہ آ، مطلب، آ گرانٹ گرگا نہ ہاں، رجسٹرڈ ادارہ بلکہ نہ ہاں، بلے آ وت کہ استیں نشتگاں تو کار کنگا او پروڈکشن ہاؤساں کہ استیں جوڑ کناں، دگہ کہ استیں چینلاں دگہ چیزاں دیاں۔ گپ کہ ادارہانی اگاں بلوچی تو گپا جنے، بلوچی ءَ کہ استیں اے کسانیں لہتے کہ کسان و نہ ہاں، لہتے ادارہ کہ استیں کار کنگا وتی جاگہا، او اے مردمانی گوما کہ کار بوگا ایں، وتی وسائل، مطلب، کارا کنگا ہاں، مطلب، کتاب بے کرا گیشتر کتاباں چاپ بوگا ہاں، کانفرنس کسانیں کسانیں حدے تک کانفرنس بوگا ہاں۔ بلے ما سرپد باں کہ اے کارا را انگت ءَ گیشتر شایگان بوگ ءِ ضرورت ایں۔ آہانی کرا اگاں وسائل بہ بی تو ما کہ استیں جہانی وڑیا کہ استیں چشیں پروگرام یا چشیں نزیکی واہگ دارے کہ ایران اگاں بلوچے نشتا، تئی کرا کہ استیں مسقط، عمان، خلیج ءَ کہ استیں بلوچے نشتا، دگہ دری دنیا ءَ کہ استیں بلوچے نشتا، آ کم از کم سال یہ سرا ہما کہ آہانی تجربگ استاں، آہانی زانت استاں، ہما پڑا کہ استیں کسے کار کتا، کسے زبان زانتی پڑا کار کتا، کسے زیمر سرا کار کتا، کسے کہ استیں کجام وڑیں آ تئی زبان رکھینگے، کلچر رکھینگے وڑا کسے کار کتا، آ اے وڑیں کانفرنس، اے وڑیں پروگرام جہانی تک ءَ، انچو کہ ایدگہ ادارگاں کہ استیں ما گندگا ایں، اے وڑیں اگاں پروگرام، اے وڑیں چیزاں بلوٹائیں، ایشی چی بی کہ تئی زبان بابت ءَ، تئی کلچر بابت ءَ، تئی پروگرامانی بابت ءَ کہ استیں مردماں سرپدی رسی اور زانت کت کناں کہ تو چے حد تک کار کرگے۔ اور آہانی کرا ہما آئیڈیاز، ہما لیکہ، ہما خیال استاں، آہاں چہ ما کہ استیں زرت کت کنیں، فائدگ چست کت کنیں، آ مردماں وتی زبان دیمرئی ءِ ہاترا کہ دگہ جاگہ بہ پس دگہ زبان استاں، آ وتی زبان دیمرئی ءِ ہاترا اے نوکیں زمانگ ءَ کجام کجام کہ استیں چیزاں کارمرد کناں۔ مئے کرا فردی صورت ءَ پیسر ما ہمے گپ جت کہ ہما مردم کہ اگاں فردی صورت ءَ کار کنگا آہانی واسطہ جنجال جیڑہ باز اَنت کہ گیشتر ما گندیں کہ مئے نبشتہ کار یا ہما مردم کہ ادب ءَ یا زبان ءِ گوما، زبان ءِ گپ ءَ جناں، آ گیشتر ہما مردم کہ نبشتہ کار اَنت۔ بالکل۔ آ وت کہ استیں رائٹر اَنت۔ تئی کرا عام مردم ءِ کرا آ تریں کہ استیں ما پہلی ءِ گوما گوشاں، آ راجکاری مردم بہ باں یا دگہ پڑانی مردم بہ باں، آہاں گوشے تئی زبان ءَ گوں تئی لبزانک ءَ، تئی دود ءُ ربیدگ ءَ گوشے کار نیست ایں۔ اگاں دود ءُ ربیدگ ءِ سرا کسے نبشتہ کن، ہمے شاعر، ہمے نبشتہ کار نبشتہ کن۔ اگاں زبان ءَ کسے دیمرئی ءِ گپ ءَ جنت ایں، ہمے شاعر ءُ نبشتہ کار گپ بہ جن۔ باقی تئی ایدگہ پڑاں کہ سیادی داروکیں مردم آں، آہاں گوں زبان ءَ آ وڑیں کہ استیں یک نزیکی استیں۔ مارا منی ہیال ءَ ہمے شعور، ہمے مارشت کہ استیں پیدا کنگی وتی راج ءِ کرا برگی ایں کہ اے ذمہ واری ایوکا شاعر ءِ، ایوکا نبشتہ کار ءِ، ایوکا گشندہ ءِ نہ ایں۔ آئی ءِ توکا تو ہم کہ یک زبانے ءِ کہ استیں یک باسکے ئے، تو ہما زبان ءَ چہ تئی سیادی ایں، آئی ءِ توکا تئی وتی یک بارشتے بوگ لوٹیت زبان ءِ ہاترا، آ کجام ہم وڑے ءَ بوت کت کنت کہ تو وتی بارشت ءَ ہوار کت کن ئے آئی ءِ تہا۔ بالکل سر، انچو کہ ما زبان ءِ حوالہ ءَ تو گپ ءُ تران کنگ ءَ، چونکہ زبان ءِ حوالہ ءَ من کلے کتابے ہم تو کمپائل کتا ءُ دومی نیمگ ءَ زبان ءِ سرا نبشتہ کتا، بلے وھدے کہ ما لٹریچر ءَ وانیں وتی گوست ءَ، تو مئے ہمے شاعر ءُ ادیب ءُ نبشتہ کار بوتگاں، آہاں زبان ءِ حوالہ ءَ مختلفیں کانفرنس، چو کہ بیگ محمد بیگل صاحب بوتا یا مراد ساحر صاحب یا واجہ عبداللہ جان جمالدینی یا لاہور ءَ ہم شتگاں، کراچی ءَ زبان ءِ حوالہ ءَ بازیں کانفرنس بوتگاں، مطلب آہاں وتی یک نقطہ نظر پیش کتا، بلے جدید دور ءَ اے چیز بوگ ءَ نہ آں۔ تو ایشی ءَ شما چون گندے کہ چے وجہ ایں کہ بلوچ کہ استیں ہما کانفرنس ءَ نہ رو یا کانفرنس بوگ ءَ نہ آں کہ اودا زبان ءِ جیڑہانی سرا، رھبندانی سرا یا دگہ معاملہانی سرا گپ ءُ تران بہ بیت؟ بچار، بازیں چیز استاں کہ آ تاں کہ تئی وتی جند ءِ دست ءَ مہ باں، مہار دگرانی دست ءَ بیاں و بوت کت نہ کناں نا۔ آ زمانگ ءَ کمو جاور دگہ وڑ بوتگاں۔ آ زمانگ ءَ کہ مردماں کار کتا، یکے و یک مزنیں جوزگے بوتا مردمانی کرا۔ مطلب اش انت کہ آزاد جمالدینی ءِ وڑیں مردمے کہ استیں، آ وتی لوگ ءِ کہ استیں سوراں بہا کنت و آ کہ استیں کیت و ماہتاکے چاپ کن۔ آ کہ استیں خیر محمد ندوی ءِ وڑیں مردمے ما شما دیستا کہ استیں آ لیاری ءِ کہ استیں نندوکے بوتا۔ آ ہمیدا کہ استیں بسے ءَ کہ استیں سرکپتا و شتا مکران ءِ میتگ میتگ ءَ ترتا و آئی ءَ ماہتاک سوگات ءِ کہ استیں ممبرشپ جوڑ کتا کہ ایشی باسک جوڑ بہ باں۔ انوگیں وہدا ایش کہ تو مئے کرا یکے وش کہ ما وہد وہد ءِ ہمراہی ءَ پرشت و پروش ءِ آماچ بوان ایں۔ ہر یکے ءَ وتی یک کشکے گپتگ و روان ایں۔ ما اگاں وتی مردماناں کہ استیں سپورٹ بکنیں، مدد بکنیں، ما چو پیسرا گوشت اگاں ادارہانی گپا جنگ ءَ، اگاں کسانیں وڑے ءَ کار کنگ ءَ، اگاں رفتار نزوریں، بلے مارا وتی مردماناں کہ استیں سپورٹ کنگی ایں، مارا وتی مردماناں کمک کنگی ایں، مارا کہ استیں آہاناں وتی ہیال و لیکہ ہم کہ استیں اے توکا ہوار کنگی ایں کہ بھئی منی کرا ما لوٹاں کہ اگاں اے کار اے وڑا بوہگا ایں، آ اے وڑا شرتر بوت کت کن، شریں وڑے ءَ شت کت کن۔ مرچی و کار ءِ گیشتر کہ استیں گنجائش ءَ، بلے چو کہ تئی کرا کراچی وڑیں جاگہے ءَ تو گوشے کہ مردمانی پروگرام باں، آرٹس کونسل ایں، آرٹس کونسل ءَ لہتے سال ایں کہ مئے کہ استیں بلوچ شاعر و نبشتہ کاراں کہ استیں اسپیس دئیگ بی، پروگرام کنگ بوہگا ایں، آہگاں۔ باقی لاہور و اسلام آباد و دگہ جاگہ کہ استیں تو گپا جنے، اودا نوں ایشی کہ تئی کرا اود ءِ بلوچ کہ نشتگاں، اے آہانی من ترا گوشت کہ راج ءِ واسطہ اے شاعر ءِ ایوکا کردار نہ ایں۔ عام مردمے ہوں کہ استیں یہ ذمہ واری ایں کہ تئی کرا پنجاب ءِ نشتگیں بلوچ استیں، آئی ءَ ہوں اے مارگ بہ بی، آ ہوں ہمے مردماناں کہ استیں گوشت کت بکاں، ہمے آرٹس کونسل، ہمے ادارہ گوشت کت کاں کہ اینچو کہ استیں کساسا منی کرا دا بلوچ کہ استیں نشتا، اجتماعی صورت ءَ کہ استیں اگاں تو آہاناں بچارے، آہانی کلچر، آہانی دود ربیدگ، آہانی زبان کہ استیں یک حدے ءَ دست ءَ روان ایں، شتا بلکیں یک حدے ءَ تک ءَ، پرچا تئی مارکیٹ ءِ زبان کہ استیں بلوچی نہ ایں۔ ادا اگاں تئی کرا زبان اگاں پش کپتا کراچی ءِ توکا یا یک لہتے جاگہ تو دیست کت کنے، مارکیٹ ءِ توکا تئی زبان بلوچی ہوار ایں، اگاں اے ہم مہ بی تئی کرا ہم زبان دست ءَ رو۔ نوں اودا کہ استیں نشتگیں ڈنڈ گورے مردم کہ استیں استاں، بالفرض تئی کرا خلیج ملکاں اودا کہ استیں مردم وتی پروگراماں کنگا، عمان ایں، بحرین ایں، گتر ایں یا دگہ جاگہ کہ استیں نشتگاں، اودا ثقافتی وتی پروگراماں، وتی کہ استیں ادبی لٹریری پروگراماں، ایون کہ ادا کہ استیں کتاب چاپ باں، ہمے کتابانی کہ استیں دیم درائی کہ استیں ہمودا بی شریں وڑیا بی، اور شاعر و نبشتہ کارانی کہ استیں آہانی دلبڈی بی۔ نوں آنگو کہ تئی کرا ادبی یک کمیونیکیشن گیپ ہم ترا گندگا کیت۔ تئی، من ترا پیسرا گوشت کہ تئی بلوچ رائٹر یا ہما مردم کہ کار کنگا ایں، زبان سرا یا ادب سرا کار کنگا ایں، آ شنگ و شانگی نشتا، چوشیں یک جوڑشتے کہ استیں نیستیں کہ آ بہ بی کہ تو تاریخ توکا اے گپا نہ گندگا ئے کہ تئی یک انچیں مشاعرہ، یک انچیں ادبی دیوانے کہ آئی توکا کہ استیں یک انچیں کانفرنسے کہ ڈنی ملکا بل، ہمدا کہ استیں سندھ ءِ کہ استیں بلوچ شاعر استاں، پنجاب ءِ بلوچ شاعر استاں، دگہ کہ استیں دمگانی بلوچ نبشتہ کار استاں، آیانی واسطہ یک پروگرامے کہ استیں جوڑ کنگ بہ بی و لوٹائینگ بہ بی۔ مختلف ڈائلیکٹانی نبشتہ کار ہم کہ استیں آئی توکا ہور بوت کت کنت۔ تو اے یک جوڑگے، جوڑشتے جوڑ بوت کت کنت۔ بلے دومی نیمگا ما گندیں کہ سیاسی گل مئے کرا موجود آں، یک ما قیادت ءَ ما چاریں، لیڈرشپ ءَ چاریں، آئی کرا یک ٹیلنٹ، یک صلاحیتے ہستی۔ تو بنیادی طور ءَ شما سرپد بے کہ سیاسی گلاں آ کرد زبان ءِ یا کلچر ءِ یا ادب ءِ حوالہ ادا کتا یا آہاں چہ وڑا ادا کنگ لوٹی؟ اچھا، ما ہمے گپ پیسرا ترا گوشت نا کہ مئے کرا اگاں ہمے کہ راجکاری مردماں، سیاسی مردماں، اگاں اشاناں لہتے مردمانی سرا کش کہ لہتے وہدے سرا کہ استیں آہاں کسانیں کسانیں چیزاں کہ استیں کتگ کہ آ کار کہ استیں قابل ستائشاں، تعریف کرزاں کہ آہانی مطلب نبشتہ کارانی کمک بہ بی، پروگرامانی حوالہ، شاعرانی روچانی دارگ، لہتے لہتے مردماں کہ استیں آ کار کتگ۔ بلے ایشی کہ اگاں تو ہواری مچانکی صورت ءَ کہ استیں چارے، مئے کرا اے مردمانی آ ترجیحاتانی توکا کہ استیں ہوار نیاں۔ اگاں ہوار بوتیں نا، تئی کہ استیں نبشتہ کار، تئی کہ استیں سنگر، گشندہ، تئی کہ استیں ہما ازمکار کہ استیں، آ کہ استیں انکسکی جنت و اسپتال ءَ سر نبی مری، آئی واسطہ کہ استیں یکے دلپدردی بیانی ہم نہ دا۔ آئی واسطہ آئی چکار کہ استیں جاب دے، روزگار دیگ و آئی واسطہ راہ پچ کنگ کہ آ گیشتر کار کت بکن، زبان ءِ لبزانک ءِ واسطہ گیشتر کار کت بکن، یا ہمے مردماں انگیج کنگ کہ استیں آ اے کاراں دیما ببر۔ آہانی پرائرٹی ءِ توکا کہ اے چیز نیست، ترجیحاتانی توکا نیست۔ اگاں ترجیحاتانی توکا ببن، تئی زبان ءَ کہ استیں بالکل باز فائدگ بوت کت کن، زبان ءَ کہ استیں دیمرئی بوت کت کن، تئی دود ربیدگ ءَ دیمرئی بوت کت کن۔ چریشی ءَ کہ استیں ہما کہ مئے کلگ و کوچگ ءَ نشتگیں ازمکاراں یا نبشتہ کاراں، آہانی واسطہ چیزے بوت کت کن۔ تو اے منی ہیال ءَ انگت ءَ اے بابت ءَ دنیگت ءَ اے مئے مردماں آ وڑا کہ است پگر نہ کتگ۔ ٹھیک ہے، ٹھیک ہے سر، پدا سے نیمگ کائیں، بریک ءِ وھد بوتگ، مڑا در چاروکاں واجہ اسحاق خاموش صاحب گپ و تران کنگا ایں۔ تو بریک ءِ وھد بوتگ، بریک ءَ پد ما شمئے نیمگ ءَ پدا کائیں و دگہ بنگپانی سرا گپ و تران کنیں کہ آ بلوچ کلچر ڈے یا بلوچ دود و ربیدگ ءَ گوں ریلیٹڈ ایں۔